زلفلاون دابور تمثلت بالقاسمي زكريا ودخل فرع في تمثال يقدران اسكوساياكي يمغناسن يتابعن بارابور لي زاكتيفيتي داخل لا ريفوليسيون داخل الحراكاكي دونك مس بالقاسمي زكريا سي فري كيل لا كاليتي d'un colonel en retraite, mais qui je ne regarde pas la qualité de son ancien colonel, mais je vois que c'est quelqu'un qui a participé aux manifestations publiques avec une tenue civile, dans un carré et c'est vrai, il prenait des photos, il prenait des vidéos dans les marches. Il prend des photos dans la marche, il ترفض l'emblème national, quelquefois l'emblème amazigh, mais ذايا خدم فوالا اللي تزوار اني غاسمي الطفن ولا داكي زوزو الطفنا راه يمحبس سيرتو ديال لا كابيتال خاطر سي لا كابيتال كي جيني بوكو البوفوار ولا قاضي لو نحرك ديال لا كابيتال مي وسان دار داكي غارتي زوزو تبعنت ils l'ont poursuivi ça fait presque 5 شهور هاكي il était sous contrôle judiciaire تبعنت sur la base de l'article 79 96 يشبه ربي 146 الشيف دانكولباسيون مزوارون ان الناس المساس بهيئه نظاميه صافو دير ثاني يكس الحرمه في لي كور كونستيتوي de par sa qualité ancienne des services de sécurité ناس المساس بهيئه نظاميه تاكي الانفراكسيون تاع مزواروت في السنات كيف تاعنا دغروس شدد همتي ناس واش تبان كريم طابو لارتيكل 79 الوحده الوطنيه وعاشوا اللي حيوا الوحده الوطنيه كين شغل تمللت اترز تتحرك السياره اين لان الوحده الوطنيه ثاني الانفراكسيون تاع نقالوت ناس عارض الصور من شانها خلق جو من لا امن qui pousse aux attroupements etc tout simplement parce qu'il يخدم des photos des Facebook c'est des photos les marches c'est des photos les banderoles c'est tout donc le procès يتلاقى يعدي ساكين ال 24 donc il y a une ordonnance de renvoi نقاضي التحقيق باش تساعدين لودونس الساكين وتساعد انا راه رونفوي نتاع ال 24 نانا خاطر لا جوج مازالو ثغرا الدوسي على كل حال يا يو des avocats qui sont constitués واحد 10 لي زافوكي قلنا ندير لافيراكي بالك هو الوزراء نارا مي بارابور اين تسيلين دي الجي دي لي بروسي نخدم دي سيدي محمد دي الدار البيضاء غادي ثمورا نظن يشبه ربي يخص شويه لا موبيليزاسيون خاطر سي ان بروسي ماشي ذا محبوس دي فاري قلا لغاشي كومو الا شي ديال الحبس كومو نهضر في ناس ديال لي مارش وزرينا بلي كاين ان سيتويان تيزوزو كي بورسويفي او ميم تيتر كو كريم طابو بون كريم طابو الى اون ديمونسيون ناسيونال وكيلحو هكذا وراش الحمينس دون زان كاري فوالا بابا غروسو مودو زعما راك دينا باللي اي سوايش التفان ولا شي داك ديال القانون سي ان بروسي بوليتيك ميال سيانا تيدفذون داك يزوزو لي بورسويت اي نون با بي سي بور سا كي لي زون ابوندوني اي واكين كومبارما لو المسكين il a été victime d'une poursuite j'allais dire qui n'est pas appropriée شفيض الانترفونسيون كينس هكايا كيتبوينا خاطر بوين يقيم 48 heures les services de sécurité. Comme un ancien militaire, il a été astreint à un interrogatoire très musclé. C'est des poursuites qui sont même avant les élections. Le 12 décembre, l'élection, il voulait commencer par faire peur aux gens. Donc, c'est une orientation politique hein, parce que connaissez واد كملندكس ساعة لا فورس نكوني سي باسيفيك دونك بدا نديس الناس بالك باللي الغاشين غادي كيكرون شويه باش تساعدين تفرانين سن ابوبري ديال هنا مي كوم ولا لا مايونيز
وثولي راه مليح ذاك تيزوزو ils ont abandonné les poursuites d'ailleurs ما كنت يدبنا على بريزونطاسيون شفي شحال غاشي قلنا داك devant tribunal ولا بلي ce n'est pas facile de faire des poursuites comme ça par rapport aux hiérarchistes اللي تيزوزو mais l'ont tenté ترى j'espère que il va être relaxé كان ترجو لا رولكس كريم طابو بور ميركودي ان شاء الله انا نرجو لا رولكس بويا على خاطر سي دي بروسي بيرمون بوليتيك كي نو ريان افوار افيك لو دروا الا يون الوقت هي اون اورينتاسيون الا قد داير مازال ترثورا الا قد كاين لي زيليكسيون اكن تبغان وقال نيتني جيلين تاوينتن مازال تاوين ارثورا داير خاطر سون اون تران دانستوري بليس دو ديكتاتور دي تمورث